أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب ئىبن خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالىمىزنىڭ ئۈستىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەدىللەتۇل ئەھكامى شەرئىينىڭكى تۆتىنچىسى بولغان، تۆتىنچى دەلىل بولغان قىياس ۋە شۇنداق ئۇ قىياسنىڭكى ئۇ تۆت رۇكۇندىن مۇرەككەپ بولغان بولۇپ، تۆت گەۋدىدىن. بۇنىڭ تۆتىنچىسى ئىللەتتى. ئەم بۇ شۇ ئىللەت بارىسىدا دەرسىمىزنى داۋام قىلغان ئىدۇق. ئەقسامۇل ئىللە دېگەن مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن ئەمدى دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز ئىنشائاللا. بۇ ئۇستاز دەيدۇ، ئەقسامۇل ئىللە. ئەم ئىللەت ھۆكۈم ئۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان، قەيەردىلا ئىللەت بولسا ھۆكۈم بولىدۇ. ئىللەت بولمىسا ھۆكۈم بولمايدۇ. بۇڭا يۇقىرى تونۇشقانتۇق. ئەم بۇ ھېكمەتچۇ دېگەندە، ھېكمەت ئۇ ھېلىقى ئەمر خەپىي بولۇپ قېلىپ قالىدۇ. ئەمر غەيرىي مۇندابىت بولۇپ قېلىپ قالىدۇ. ھېكمەت. شۇنىڭ بىلەن ئۇ مۇندابىت بولمىغاچقا، ئۇ داھىر بولمىغاچقا، ھۆكۈمنى ھېكمەتنى ئۈستىگە قۇرۇلمايدۇ. ھۆكۈمنى نېمە ئۈستىگە قۇرۇلىدۇ؟ ئىللەتنى ئۈستىگە قۇرۇلىدۇ. دېمەك، قەيەردىكى ئىللەت بولسا، ھۆكۈم شۇ يەردە. ئىللەت تېپىلمىسا، ھۆكۈم بولمايدۇ. دېمەك، شۇ ئىللەتنىڭ، ئېنىڭ ئۈستىگە بىز ھۆكۈمنى قۇرماقچى بولغان ئىللەت بىر نەچچە قىسىم بولىدۇ دەيدۇ. شارىئى تائالا ئۇنى ئېتىبارغا ئېلىش ۋە ئالماسلىق ئېتىبارى بىلەن بىر نەچچە قىسىم بولىدۇ. ئۇستاز دەيدۇ، ئەقسامۇل ئىللەتى، تەقسىمۇل ئىللەتى مىن ناھىيەتى ئىئتىبارى شارىئى ئىيياھا ۋە ئەدەمى. ئىللەتنىڭ تەقسىم قىلىش. شارىئى تائالانىڭ ئۇ ئىللەتنى ئېتىبارغا ئالغانلىق تەرەپتىن ۋە ئۇ شارىئى تائالانىڭچۇ ئۇ ئىللەتنى ياكى ئۇ شارىئىنىڭ ئۇ نېمە قىلمىغانلىق تەرەپتىن، ئېتىبارغا ئالمىغانلىق تەرىپىدىن. ئېتىبارغا ئېلىش، ئالماسلىق بىلەن ئىللەت بىر نەچچە تەقسىملەپ بولىدۇ دەيدۇ. قدمنا في بحث شروط العلة أنه ليس كل وصف في الأصل يصلح أن يكون علة لحكم، وأنه لا يصح التعليل بوصف إلا إذا كان ظاهرا منضبطا مناسبا، وبينا أن المراد بمناسبة الوصف للحكم أن يكون مظنة لحكمته، بحيث يكون بناء الحكم عليه وربطه به من شأنه أن يحقق المصلحة التي شرع الحكم من أجلها. ونقرر هنا أنه للاحتياط يشترط أن يكون الوصف المناسب مع ظهوره وانضباطه قد اعتبره الشارع علة بأي نوعه من أنواع الاعتبار. بىز ئىللەتنىڭ شەرتلىرىنى بەھس قىلىش، تەھقىقلەش، ئىزدىنىش بارىسىدا يۇقىرىدا بىر قانچە باياناتلارنى قىلدۇق. چوقۇم نېمە دەپ؟ ئەمەس، ئەسلىدىكى ھەر قانداق سۈپەتنىڭ ئۆزى ئۇ نېمىگە؟ ئۇ ئەسلىنىڭچۇ ھۆكۈم ئۈچۈن ئىللەت بولۇشقا يارىمايدۇ دەيدۇ. ئەسلىدىكى سۈپەتنىڭ ھەر قاندىقىچۇ ئۇ سۈپەت، ئۇ ۋەسپىنىڭ ھۆكۈم ئۈچۈن ئىللەت بولۇشقا يارىمايدۇ. ھەر قانداق مانا سۈپىتى مانداقكەن دەپلا، ئۇ سۈپەت بولغانلىقىغا قاراپلا ياكى ۋەسپ بولغانغا قاراپلاملا، ئەمما ئۇ ھۆكۈم مانداق دەپ بولمايدۇ، ئۇ ھۆكۈمگە يارىمايدۇ دەيدۇ. ھەر قانداق ۋەسپ، ئۇ ۋەسپنىڭ ھۆكمىگە ئىللەت بولۇشقا يارىمايدۇ دېگەن گەپنى بىز يۇقىرىدا دەپ ئۆتتۇق. ۋە شۇنىڭكى چوقۇم يەنە دۇرۇس بولمايدۇ، ۋەسپ بىلەن ئىللەت كەلتۈرۈش، لېكىنلا ئۇ ۋەسپ زاھىر بولسا، ئەمر خەپىي بولمىسا، مۇندابىت بولسا ۋە، يەنى كونترول ئاستىدا بولسا، ۋەسپ مۇناسىپ بولسا، ئانىڭدىن كېيىن ئۇ ھۆكۈمنىچۇ، ئۇ ئىللەتنىڭ ئۈستىگە قۇرۇش بولىدۇ، بولمىسا قۇرغىلى بولمايدۇ. تەئلىل قىلىش دۇرۇس ئەمەس دېگەن گەپنى يۇقىرىدا ئۆتكەنتۇق، بايان قىلغانتۇق. ۋە يەنە بايان قىلدۇق بىز چوقۇم مەقسەت بۇ ۋەسپنىڭكى ھۆكۈمگە مۇناسىپ بولۇش بىلەن بولغان مەقسەت شۇنىڭكى بولغاي بۇ ۋەسپ ئاي ھۆكۈمنىڭچۇ ھېكمىتىنىڭ گۇمانلىق ئورنى بولۇشى كېرەك. ھۆكۈمنىڭ ھېكمىتىنىڭمۇ گۇمانلىق ئورنى بولۇشى كېرەك. ئاشۇنىڭدا دېمەك، ئاشۇ ۋەسپ ئېنىڭ ئۈستىگە ھۆكۈمنى قۇرۇلماقچى بولغان ۋەسپ ئېنىڭ ھېكمىتىنىمۇچۇ بىراز بىر گۇمان تۇغدۇرىدىغان، ئۇنىڭ ھېكمىتىنى مۇنداق بىر بۇرۇتۇپ، مۇنداق بىر شەپە قىلىپ ئۆتىدىغان بولۇشى كېرەك. يەنى بىر جايدىكى بولىدۇ، ھۆكۈمنى ئاش ۋەسپنىڭ ئۈستىگە قۇرۇش ۋە ئۇ ھۆكۈمنى ئۇ ۋەسپكە باغلاش، ئۇنىڭ قاتارىدىن بولغىنى، ئۇنىڭ شەئنىدىن بولغىنى، دېمەك، بىر ھۆكۈمنى ۋەسپنىڭ ئۈستىگە قۇردى. مانىڭ، ما ۋەسپ مۇنداق بولغاچقا، مانا مۇنداق ھۆكۈم بېرىلدى. ما ۋەسپ مۇنداق بولغاندىن كېيىن، بۇ ۋەسپقا ما ھۆكۈمنى باغلاندى دېگەن گەپ، ئۇنىڭ شەئنىدىن بولغىنى شۇنىكى، ۋۇجۇدقا چىقارغاي بۇ ۋەسپ ئېنىڭ جەھىتىدىن ھۆكۈم يولغا قويۇلغان بىر مەسلىھەنى ۋۇجۇدقا چىقىرىش ئۇنىڭ شەئنى. بىر مەسلىھەتنىچۇ، بىر پايدىنى، بىر ھېكمەتنى ۋۇجۇدقا چىقىرىش ئۇنىڭ شەئنىدىن، ئۇنىڭكى ئىشىدىن. بىز بۇنى يۇقىرىدا بايان قىلدۇق. ۋە ئەمدى بىز بۇ يەردە ئورۇنلاشتۇرىمىز بىز. ئېھتىيات بارىسىدىن ۋە ئورۇنلاشتۇرىمىز بىز بۇ يەردە شۇنىكى، چوقۇم ئېھتىياتنىڭ جەھىتىدىن شەرت قىلىنىدۇ. شۇنىكى ۋەسپكە مۇناسىپ بولغان ۋەسپ، ئۇ ۋەسپنىڭكى زاھىر بولۇشى بىلەن، ۋەسپنىڭ مۇندابىت بولۇشى بىلەن، ئورۇنلاشتۇرىمىز بىز بۇ يەردە. شۇنىڭ چوقۇم ئېھتىياتنىڭ جەھىتىدىن شەرت قىلىنىدۇ. چۈنكى بولغان ۋەسپكە مۇناسىپ بولغان ۋەسپ ئۆزىنىڭ زۇھۇرى بىلەن، ئۆزىنىڭكى مۇنزابىت بولۇشى بىلەن شارىئى تائالا ئۇنىچۇ ئىللەتكەن. مۇش ئېتىبارنىڭ تۈرلىرىدىن بولغان قايسى بىر تۈرلىرى بىلەن بولسا بولسۇن، بۇ بىر شارىئى تائالا ئېتىبارغا ئالغان بىر ئىللەت، نېمە، شارىئى تائالا، ئۇنى ئېتىبارغا ئالغان بولۇشى شەرت قىلىنىدۇ دەيدۇ. بۇ ۋەسپ مۇناسىپكەن، ئۇنىڭكى زۇھۇر بىلەن، مۇنزابىت بىلەن، ئۇنداق ئۇنى ھۆكۈمنى بىنا قىلساق بولىدىكەنلىك دېيىشكە بولمايدۇ. ئېھتىيات يۈزىسىدىن شارىئى تائالانىڭ ئۇ ئىللەتنىچۇ ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىشتا ھەم شەرت قىلىنىدۇ دەيدۇ. بۇ شەرت دەيدۇ. ومن ناحية اعتبار الشارع للمناسب وعدم اعتباره إياه قسم الأصوليون الوصف المناسب إلى أقسام أربعة. شارىئى تائالا بۇ نېمىنى ئېتىبارغا ئالغانلىق سەۋەبتىن، بۇ سۈپەتنىڭكى سۈپەت مۇناسىپ ئىكەنلىكىنى، ئۇ سۈپەتنىڭچۇ، ئۇ شارىئى تائالانىڭ ئېتىبارىغا ئالمىغانلىق جەھەتتىن، نېمىنى؟ ئىيياھۇ، ئاي ۋەسپنى، مۇشۇ جەھەتتىن شارىئى تائالا ئۇنى ئېتىبارغا ئالدى ۋە ئۇ ۋەسپ مۇناسىپنى ئېتىبارغا ئالمىدى دېگەنلىك جەھەتتىن، ئۇسۇلچىلار، ئۇسۇل ئۆلىمالىرى بۇ ۋەسپ مۇناسىپنىچۇ تۆتكە بۆلدى. بىرىنچى، ئەل مۇناسىبۇل مۇئەسسىرۇ، ۋەل مۇناسىبۇل مۇلائىمۇ، ۋەل مۇناسىبۇل مۇرسەلۇ، ۋەل مۇناسىبۇ ئەل مەلغى ياكى ئەل مۇلغا، قايسى بولسا مەيلى. بىرىنچى، بۇ ۋەسپ مۇناسىپ تەسىر كۆرسەتكۈچى بولسا بولىدۇ. ھۆكۈمگە تەسىر قىلىدىغان مانا مۇنداق سۈپەت بولسا بولىدۇ. ئىككىنچى، ئۇ ۋەسپكە مۇناسىپكە مۇلائىم، ئۇيغۇن كېلىدىغان. ماس بىر-بىرسىگە. ئەسلىدىكى بۇ ھۆكۈمنىڭكى بۇ ۋەسپتىكى بۇ نېمە؟ ئەسلىدىكى بۇ نېمە؟ ۋەسپ، مۇلايىم بولسۇن، مۇلايىم، يەنى مۇناسىپ بولسۇن دەيدۇ. مۇلايىم، ئۇيغۇن. ۋەل مۇناسىبۇ ئەل مۇرسەلۇ. مۇناسىپكى مۇرسەل. مۇناسىپكى مۇلغا، ئىلغا قىلىنىپ كەتكەن. يا مەلغى، مۇلغا ناھايىتى ياخشى. مۇلغا، دېمەك، بۇ مۇناسىپ، ۋەسپۇل مۇناسىپ تۆت خىل بولدى. ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر، مۇناسىپ مۇلائىم، مۇناسىپ مۇرسەل، مۇناسىپ مۇلغا. وبنوا الحصر في هذه الأقسام على أن الوصف المناسب إذا اعتبره الشارع بعينه علة لحكم بعينه فهو الوصف المناسب، فهو المناسب المؤثر. وإذا اعتبره الشارع علة بنوع آخر من أنواع الاعتبار الثلاثة التي ستأتي بيانها، فهو المناسب الملائم. وإذا لم يعتبره الشارع بأي نوع من أنواع الاعتبار ولم يلغ اعتباره ولم يرتب حكما على وفقه فهو المناسب المرسل. وإذا ألغى الشارع اعتباره فهو المناسب الملغى. وقد اتفقوا على صحة التعليل بالمناسب المؤثر والمناسب الملائم، وعلى عدم صحة التعليل بالمناسب الملغى، واختلفوا في صحة التعليل بالمناسب المرسل. وهذا بيان الأقسام الأربعة وأمثلتها. بۇ ئۇسۇل ئۆلىمالىرى بۇ خىل تۆتكە چەكلەپ قويۇشنى قۇردى ئۇلار. كىم؟ ئۇسۇلىيۇنلار. بۇ خىل ھەسرنى، يەنى بۇ ۋەسپ مۇناسىپنى مۇشۇ تۆتكە چەكلەپ قويۇشنىڭ ئۆزىنى مۇشۇ قىسىملاردا شۇنىڭ ئۈستىگە قۇردىكى چوقۇم ۋەسپ مۇناسىپ. شارىئ تائالا ئۇ ۋەسپ مۇناسىپنىڭ ئۆزىنىڭ ئەينىنى نېمىگە، بىر ھۆكۈمنىڭ ئەينىگە ئىللەت دەپ ئېتىبارغا ئالغان بولسا، ئۇ ھەقىقەتەن تەسىر كۆرگۈچى ۋەسپ مۇناسىپ بولغان بولىدۇ دەيدۇ. دېمەك، شارىئ تائالا ئۇنى ئېتىبارغا ئېلىش كېرەك، ۋەسپ مۇناسىپنى دەيدۇ. قاچانكى شارىئ تائالا ئېتىبارغا ئالسا بىر ئىللەتنى، بۇ قالدى ئۈچ ئېتىباراتنىڭ تۈرىدىن بولغان باشقا بىردە-بىر تۈرلىرى بىلەن. ئۇ نېمىكەن؟ ۋەسپ مۇناسىپ بولماي ياكى ئۇ مۇئەسسىر بولماي، مۇناسىپ مۇلائىمكەن، يا مۇناسىپ مۇرسەل، يا مۇلغاكەن. بىردە بىرسى بىلەن ئېتىبارغا ئالغان بولسا، قاچان ئېتىبارغا ئالسا، ئۇ مۇناسىپنى، ۋەسپ مۇناسىپنى شارىئ تائالا ئىللەت دەپ ئېتىبارغا ئالسا، باشقا ئۈچ تۈرلەردىن بولغان بىردە بىر تۈر بىلەن ئۇنى ئېتىبارغا ئېپتۇ. مۇناسىپ مۇئەسسىر بىلەن ئەمەس. قال ئۈچ تۈر بىلەن بولغان بولسا، پات پۇرسەتتە بۇنىڭ باياناتى تۆۋەن كېلىدۇ. ئۇ ئۇنداق بولغان بولسا، ئۇ ۋەسپ مۇناسىپ مۇلائىمكەن. ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر دېگىلى بولمايدۇ دەيدۇ. شارىئ تائالا بۇ ئېتىبارنىڭ تۈرلىرىدىن بولغان ھېچقانداق بىر تۈرلەرنى ئۇنى ئېتىبارغا ئالمىسا ۋە ئۇنىڭ ئېتىبارىنى ھەم ئۇنى بۇزۇۋاتماپتۇ، ئىلغامى قىلىۋاتماپتۇ، بىكار قىلىۋاتماپتۇ. ئۇنىڭ مۇۋاپىق ياكى مۇخالىپلىكىگە، ئۇنىڭ مۇۋاپىق ئىكەنلىكىگە بىر ھۆكۈمنى تەرتىپمۇ بەرمەپتۇ. ئەمما ۋەسپ مۇناسىپ ناھايىتى نېمىگە، بۇ ھۆكۈمگە ئۇيغۇنكەن دېگەنگە ئوخشاش بىر ھۆكۈمگىچۇ، ئۇنداق بولغاندا مانا ھۆكۈم بەرسەك بولغۇدەك. مۇشۇ سۈپەت، مۇشۇ ۋەسپ مۇناسىپ قارىتا دېگەندەك، ئۇنىڭكى مۇۋاپىق، ئۇنىڭ لايىقىدا بىر ھۆكۈمنى ھەم تەرتىپمۇ بەرمەپتۇ شارىئ تائالا. يا بۇزۇۋاتماپتۇ، ئۇ ۋەسپ مۇناسىپنى ئېتىباردىن ساقىت قىلىۋاتماپتۇ. يا ئۇنىڭغا، ئۇنىڭ مۇۋاپىق ھالدا بىر ھۆكۈمنى بەرمەپتۇ. ئۇ ۋەسپ مۇناسىپ مۇرسەل دېيىشكە بولىدۇ دەيدۇ. بوش قويۇۋېتىلگەن مۇتلەق. ئەم شارىئ تائالا ئۇنىڭ ئېتىبارىنى ئەمەلدىن قالدۇرۇپتۇ. ئۇ ۋەسپ مۇناسىپ مۇلغا، ئىشتىن بوشىتىلغان، ئەمەلدىن بوشىتىلغان ۋەسپ دېيىشكە بولىدۇ دەيدۇ. گەرچە مۇناسىپ بولسىمۇ. دېمەك، شارىئ تائالانىڭ ئېتىبارى شەرت، ئېھتىيات يۈزىسىدىن دەيدۇ. بۇ ئۇسۇل ئۆلىمالىرى بۇ تەلىلنىڭكى ئۇيغۇن، ساغلام ئىكەنلىكىگە بىرلىككە كەلدى. قايسى تەلىل بىلەن، قايسى مۇناسىپ بىلەن دېسە، ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر بىلەن ۋە ۋەسپ مۇناسىپ مۇلائىم بىلەن. ئۇ ۋەسپ مۇئەسسىر ئوسۇلىدۇ. مۇناسىپ بولغان سىرتى مۇئەسسىر ئوسۇلىدۇ ۋە يەنە مۇلايىم ئۇيغۇن بوسۇلىدۇ. ئەمما نېمە بىلەنچۇ؟ يەنى بىرلىككە كەلدى بۇ ئۇسۇل ئۆلىمالىرى. تەلىل كەلتۈرۈشنىڭ دۇرۇس ئەمەس ئىكەنلىكى. مانىڭغا قارىتا، ما ئىللەت مۇنداق بوپتۇ. بۇنىڭغا قارىتا، بۇ ئەمر زاھىر بوپتۇ، مۇنداق بوپتۇ، بۇنىڭغا قارىتا ئەھكامنى بىنا قىلساق بوغۇدەك دېمىدى. بىرلىككە كەلدى ئۇسۇل ئۆلىمالىرى. ئىللەت كەلتۈرۈشنىڭكى ساغلام ئەمەس ئىكەنلىكى بىرلىككە كەلدى نېمە بىلەن؟ ۋەسپ ناسب مۇلغا بىلەن. ئۇنى ئىلغا قىلىنىپ كەتكەن مۇنداق ۋەسپ ناسب بولغان بولسا، خالاس، ئۇنىڭغا ئەھكامنى بىنا قىلىنمايدۇ دەيدۇ. ئەمما ئىختىلاپ قىلىشىپ قالدى بۇ ئۇسۇل ئۆلىمالىرىچۇ. بۇ ۋەسپ مۇناسىپنىڭ مۇرسەل بىلەن ئىللەت كەلتۈرۈشنىڭ دۇرۇس ئىكەنلىكى. بەزى دۇرۇس دەپ، بەزى بۇ دۇرۇس ئەمەس دەپ، بۇ مۇناسىپ مۇرسەلدە ئىختىلاپ قىلىشىپ قالدى دەيدۇ. مۇلغادا بۇنىڭغا ئىللەت كەلتۈرمەسلىككە بىرلىككە كەلدى. ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر، مۇناسىپ مۇلائىم بىلەنچۇ بۇنىڭغا، ئۇ ئىللەت كەلتۈرۈشنىڭ دۇرۇس ئىكەنلىكى بۇنىڭ ئىتتىپاق كەلدى دەيدۇ. وهذا بيان الأقسام الأربعة وأمثلتها. بۇ بولسا تۆت قىسىمنىڭ بايانى، ئۇنىڭ مىساللىرى يۇقىرىقى تۆت قىسىم. بۇ مىسالى ۋە بايانى. بىرىنچى، المناسب المؤثر. تەسىر كۆرسەتكۈچى، مۇناسىپ، ئۇيغۇن بولغان سۈپەت. ئۇ ۋەسپ مۇناسىپ دېگەننى، ۋەسپ، المناسب المؤثر نېمە بولسا، بىرىنچى، المناسب المؤثر هو الوصف المناسب الذي رتب الشارع حكما على وفقه وثبت بالنص أو الإجماع اعتباره بعينه علة للحكم الذي رتب على وفقه. ومثاله قوله تعالى: ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض. الحكم الثابت بهذا النص هو إيجاب اعتزال النساء في المحيض، وقد رتب على أنه أذى، وصوغ النص صريح في أن علة هذا الحكم هو الأذى، فالأذى لإيجاب اعتزال النساء في المحيض وصف مناسب مؤثر. مۇناسىپ مۇئەسسىر دېگەن ئۇ بىر مۇناسىپ بولغان بىر ۋەسپ بۇمۇ. بىر ئىللەتكى شارى تائالا ئۇنىڭغىچۇ تەرتىپ بەردى بىر ھۆكۈمنى ئاش ۋەسپ مۇناسىپقا ئۇيغۇن ھالدا، بۇنى ھۆكۈمنى شۇنداقلىكىنلا يېقىن ئەكىپ قويدى. قاچانكى ۋەسپ مۇناسىپلا بولسا، بۇ ھۆكۈمنىڭ ئۈستىگە قۇرۇلغانغا مانا تەرتىپ بەردى. ۋە سابىت بولدى. ۋەسپ مۇناسىپ دېگەن، نېمە؟ ۋە سابىت بولدى بۇ نەس بىلەن ياكى ئىجما بىلەن. نېمە سابىت بولدى دېگەندە، ئۇ ھۆكۈمنىڭ ئېتىبارى، ئۇ ھۆكۈمنىڭ ئەينى بىلەن ۋە سابىت بولدى نەس بىلەن يا ئىجما بىلەن ئۆزرەن. ۋەسپ مۇناسىپنىچۇ، ۋەسپ مۇناسىپنىڭ ئۆزىنى ئېتىبارغا ئېلىش، ھۆكۈمنىڭ ئىللىتى دەپ ئېتىبارغا ئېلىش سابىت بولدى نەس بىلەن يا ئىجما بىلەن. كى تەرتىپ تاپىدا ھۆكۈم ئاش ۋەسپ مۇناسىپقا ئۇيغۇن ھالدا. بۇنىڭ مىسالى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەت كەرىمدىكى سۆزى. ويسألونك عن المحيض، ئۇلار سىلدىن مۇھەممەد، سەندىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەھىز ھەققىدە سورايدۇ. دېگەنكى ئۇ ئەزىيەت ئۇ دېگەن. ئۇ ئاياللارغا بۇ كۈنلەردە ئۇلاردىن ئۇزاقلاشقىن، ئايرىلىپ كەتكىن دەپ. بۇ نەرسىلەر، بۇ ھۆكۈمگە سابىت بولغان بۇ ھۆكۈم، ھۆكۈمگە سابىت بولغان ھۆكۈم مۇشۇ نەرسىلەر. ئۇ بولسا ئاياللاردىنچۇ بۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مەھىز ھالەتتە ئايرىلىپ كېتىشنىڭ ئىجابىدۇر. قەتئىي ئايرىلىپ كېتىش لازىم. فاعتزلوا دېگەن ئەمرنىڭكى تەقەززاسىغا بىنائەن. ئەم چوقۇم تەرتىپ تاپىدۇ بۇ، تەرتىپ تاپتى. شۇنىڭغا تەرتىپ تاپتىكى، ئۇ نېمە تەرتىپ تاپتى؟ ھۆكۈم. شۇنىڭغا تەرتىپ تاپتىكى، ئۇ ئەزا دەپ. ئىللەت ئاشۇ، ۋەسپ شۇ. نەسنىڭ سىيغىلىرى، قۇرۇلمىسى ئوچۇقتۇر. قۇرئانى كەرىم نەق كەلدى مانا. شۇنىڭدىكى چوقۇم بۇ ھۆكۈمنىڭ ئىللىتى بولسا ئەزا. ئەزا بولسا ئاياللاردىن ئايرىلىپ كېتىشنىڭ ئىجابىنى ۋاجىپ ئۈچۈندۇر، مەھىز ھالەتتە. بۇ ۋەسپ مۇناسىپ، مۇئەسسىر، تەسىر كۆرسەتكۈچى بىر سۈپەت، ئىللەت. بۇ ھالەتنىڭ ئۆزىدە ھۆكۈمنىڭ ئۇنىسىغا بىنا قىلىنىدۇ. بۇنىڭدا پۈتۈن ئۇسۇلىيلار بۇ تەلىلنىڭ سىھھىتىگىچۇ بىردەك ئىتتىپاق كەلدى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۆزىكى، لا يرث القاتل. الحكم الثابت بهذا النص هو منع القاتل من إرث مؤرثه، وقد رتب على أنه قاتل، وصوغ النص يومئ إلى أن علة هذا المنع هو القتل، لأن تعليق الحكم بمشتق يؤذن بأن مصدر الاشتقاق هو العلة، فالقتل المنع من الإرث وصف مناثر مؤثر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىكى، قاتىل مىراس ئالالمايدۇ. يەنى بىر ۋارىس مۇۋەررىستىن مىراس ئالالمايدۇ دېگەن ھەدىستە بار-دە. نېمىگە ئاساسەن دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى بار، من استعجل الشيء قبل أوانه عوقب بحرمانه دەپ. بىر ئادەم بىر نەرسىگە ۋاقتى كېلىشتىن بۇرۇن بەك ئالدىراپ كېتىپ، ئۇنىڭغا قول ئۇزارتىپ قاپ قالسا، ئۇنىڭغا نەپسىنى ئارىلاشتۇرۇپ، ئۇنىڭغىچۇ، ئۇنىڭغا نېمە قىلىپ كەتسە، ئۇنىڭغا ئۆلتۈرۈپ قويۇپتۇ ياكى باشقا بىر نېمە قىلىپ قويۇپتۇ، ۋاقتىدىن بۇرۇن بىر نەرسە ئالدىراپ كەتسە، ئۇنىڭ مەھرۇملۇقى بىلەن جازا بېرىلىدۇ دەپ. ئۇنىڭغا مانا بۇ مۇۋەررىستىنچۇ مىراسنى ۋاقتىدا ئېلىۋېلىش ئۈچۈن ئالدىراپ بۇ ۋارىس مۇۋەررىسنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. بۇ ۋاقىتتا بۇ نېمە قىلالمايدۇ؟ مىراس ئالالمايدۇ. بۇ بىر ھۆكۈم. كى سابىت بولغان بۇ ھۆكۈم، مۇشۇ نەس بىلەن سابىت بولغان. ئۇ بولسا قاتىلنىڭكى چەكلەش، ئۆزىنىڭ مۇۋەررىسىنىڭكى، ئۆزىنىڭ مىراسخور نېمىسىنىڭكى، مىراس قالدۇرغۇچى ئاتىسى، ئاپىسى، ئۇ بۇنىڭكى مىراسىدىن بۇ قاتىلنىڭ مىراسىنى چەكلەش. ۋە چوقۇم تەرتىپ بېرىلىدۇ شۇنىڭغا بىنائەنكى، ئۇ بولسا بۇ مۇۋەررىسنى ئۆلتۈرۈپ قويدى بۇ. نەسنىڭ سىيغىسى ئىشارەت قىلىشىغا چوقۇم بۇنىڭ ئىللىتى، بۇ چەكلەشنىڭ ئىللىتى نېمە؟ قەتلى بۇ. بۇ سۈپەت نېمە؟ بۇ ۋەسپ، مۇناسىپ، مۇئەسسىر بۇ قەتل دېگەن سۈپەت. چۈنكى ھۆكۈمنىڭكى تەئلىقى مۇشتەق بولغان تەئلىقى قاتىل دەپ. لا يرث القاتل دېگەنگە ئوخشاش، مانا قتل يقتل قاتل دېگەنگە ئوخشاش، لا يرث دېگەن بۇ ھۆكۈمنىڭكى بۇ مۇشتەققە تەئلىق بولۇشى، ئۇقتۇرىدۇ، شۇنى ئۇقتۇرۇش چوقۇم ئىشتىقاقنىڭ مەسدىرى بولسا ئىللە، قەتل ئىكەن دېگەننى ئۇقتۇرىدۇ. قاتىل دېگەن بۇ ئىشتىقاقنىڭكى مۇشتەق بولغان بۇنىڭ مەسدىرى قەتلى، ئاشۇنىڭ ئىللەتكەن دېگەننى ئۇقتۇرىدۇ. دېمەك، قەتلى مەنئى ئۈچۈن ئىرسىدىن بولغان مىراس ئېلىشتىن چەكلەش ئۈچۈن مۇشۇ قەتلنىڭ ئۆزى ھەقىقەتەن ئۇ نېمىنى، قاتىلنىچۇ ئۆزىنىڭ نېمىسىدىن، مۇۋەررىسىدىن مىراس ئېلىشنى چەكلەپ قويۇشقا تەسىر كۆرسىتىدىغان ئەڭ ئۇيغۇن سۈپەتكەن. قايسى؟ قەتل دېگەن مەسدەرنىڭ ئۆزى دەيدۇ. يەنە ئاللا تائالانىڭ سۆزىكى، وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم. يېتىملارنى سىناپ كۆرۈڭلار. پۇل مال، ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ نېمە؟ يېتىم. بالاغەت يېتىشتىن بۇرۇن ئاتا-ئانىسى ئۆلۈپ كېتىپتۇ. بۇنىڭغا باشقا ياخشى ئىنسانلار ئىگە بولۇپ، بېشىنى سىلاش ئۈچۈن، ئىگە چىقىش ئۈچۈن ئىگە بوپتۇ. پۇل مالنى ساقلاپ بېرىپتۇ ۋە ماددىي مەنىۋى جەھەتتە رەھبەرلىك قىپتۇ ئۇنىڭغا. ئۇنداق ھالەتتە، پۇلنى شۇنداق، لېكىن ئۇنى قولغا تۇتقۇزۇپ قويماڭلار دەيدۇ. تۇتقۇزۇپ قويۇشتىن بۇرۇن سىناپ كۆرۈڭلار، يېتىم، وابتلوا اليتامى. يېتىم بالىلارنى سىناپ كۆرۈڭلار. ئەقلى قەيەردىن قەيەرگىچە بۇنى ئىدارە قىلامدۇ، قىلالامامدۇ، بۇزۇپ چېچىپ يوق قىلىۋاتامدۇ، سىناپ كۆرۈڭلار. قاچانكى بۇلار نىكاھ ھەقىقىي، يەنە بىر ئېھتىلام، بالاغەت يەتسە. ئۇلاردىن بىراز بىر رۇشدىنى كۆرسەڭلار، فإن آنستم منهم رشدا. ئۇلاردىنچۇ بىراز بىر ھەقنى ھەقنى بايقايدىغان، پايدا زىياننى ئايرىيالايدىغان مۇنداق بىر ئەھۋالنى كۆرسەڭلار، ئۇلارغا ئۇلارنىڭ پۇل، مال، ئاتا-ئانىسىدىن قېلىپ قالغان پۇل ماللىرىنى بېرىڭلار دەپ. الحكم الثابت بهذا النص أن من لم يبلغ الحلم من اليتامى تثبت الولاية على ماله لوليه. وقد ثبت بالإجماع أن علة ثبوت الولاية المالية على الصغير صغره. فالصغر لثبوت الولاية المالية وصف مناسب مؤثر. چوقۇم، ئەمدى بۇ نەس بىلەن سابىت بولغان ھۆكۈم نېمە دېسە، بىر ئېھتىلام دەرىجىسىگە، 15نىڭ قارىسىنى كۆرمىگەن. مانا بىر ئادەم، يېتىملاردىن، مەسىلەن، نورمالدا شۇ 15. بەلكىم ئىسسىق بەلباغلاردا ئۇنىڭدىن بۇرۇنراق بولۇپ قېلىشى مۇمكىن. چوقۇم بىر ھۇلۇمغا يەتمىگەن ئادەم، يېتىملاردىن ئېھتىلام يېشىغا، ئەر قۇرامىغا يەتمىگەنلەر، يىگىت قۇرامىغا يەتمىگەنلەر سابىت بولىدۇ، ۋىلايەت سابىت بولىدۇ، ئۇنىڭ مېلىغا بىر ئادەم ئىگىدارچىلىق قىلىش سابىت بولىدۇ ئۇنىڭ ۋەلىسىغا. ئۇنىڭ يېقىن ئۇرۇق-تۇغقانلىرى، يۇرتنىڭ ياخشى كىشىلىرى، ئۇنىڭ ئۈچۈنچۇ بۇنىڭ ئىش-كۈچىگە ئىگە بولۇش دېگەن گەپ ۋىلايەت سابىت بولىدۇ ئۇنىڭ مېلىغا. ۋە چوقۇم سابىت بولىدۇ ئىجما بىلەن. شۇ سابىت بولىدۇ چوقۇم ۋىلايەتنىڭ سابىت بولۇشىنىڭ ئىللىتى ۋە ئىقتىسادىي، مالىي بىر نەرسىگىچۇ ۋە ئىگە بولۇشنىڭ سابىت بولۇشىنىڭ ئىللىتى نېمە؟ مەسىلەن، كىچىك بالىلارغا ئۇنىڭ كىچىكلىكى، ئۇنىڭ ئىللىتى سىغار. دېمەك، كىچىك بولۇش دېگەن گەپ ئىللەت مۇناسىپ دەيدۇ. ئىللەت ۋەسپۇل مۇناسىبىل مۇئەسسىر، كىچىكلىك دېگەن گەپ. سىغار دېگەن گەپنىڭ ئۆزى ئىقتىسادىي ئىگە بولۇشنىڭ سابىت بولۇشى ئۈچۈن بۇ تەسىر كۆرسىتىدىغان. ھە، بۇنىڭغا بەرسەك بولمايدىكەن. تا بالاغەت يېتىپ، رۇشدىنى، ئۆزىنىڭ ئەقلىنى قولغا ئېلىشتىن بۇرۇن بۇ پۇلنى، پۇل مالنى مۇنداق تۇتۇپ قويساق بولمايدىكەن، دېگەن، مۇشۇ ھۆكۈمنىڭ چىقىشى ئۈچۈنچۇ نېمە، بىر تەسىر كۆرسەتكۈچى مۇناسىپ سۈپەت قايسى؟ سىغارنىڭ شۇ دەيدۇ. فكل حكم شرعي رتب على وصف مناسب في محله ودل نص أو إجماع على أن هذا الوصف هو علة هذا الحكم، فهذا الوصف مناسب مؤثر، وهذا أعلى درجات اعتبار الوصف المناسب. ھەر قانداق شەرئىي ھۆكۈمكى تەرتىپ بېرىلسە، بۇ شەرئىي ھۆكۈمنى ئاشۇ ئۇيغۇن سۈپەتنىڭ ئۆزىگە تەرتىپ بېرىلسە ئۆز ئورنىدا. ھەم بۇنىڭ نەسمۇ ئۇقتۇرۇپتۇ ياكى ئىجمامۇ ئۇقتۇرۇپتۇ، بۇ ۋەسپ، ئۇ ۋەسپ بولسا، مۇشۇ ھۆكۈمنىڭ ئىللىتى، بانا سەۋەبى مۇشۇ دېگەننى نەسمۇ ئۇقتۇرۇپتۇ، ئىجمامۇ ئۇقتۇرۇپتۇ. كىتاب سۈننەت ياكى ئىجمامۇ ئۇقتۇرۇپتۇ. ئۇنداق بولغان بولسىچۇ، بۇ ئۆز ئورنىدا بولغان، بۇ ئۇيغۇن ۋەسپنىڭ ئۆزى ۋەسپ مۇناسىپ ۋە مۇئەسسىر. تەسىر كۆرسەتكۈچى بىر سۈپەت ياكى ئىللەت دېيىشكە بولىدۇ دەيدۇ. بۇ بولسا، بۇ ۋەسپ مۇناسىپ، مۇئەسسىر بولسا، ۋەسپ مۇناسىپنىڭكى، ئېتىبارغا ئېلىنغان، شارىئى تائالا تەرىپىدىن ئېتىبارغا ئېلىنغان مۇناسىپ بولغان ۋەسپنىڭ دەرىجىلىرىنىڭ ئەڭ يۇقىرىسى مۇشۇ. قايسى؟ ۋەسپ مۇناسىپ، مۇئەسسىر دەيدۇ باشقىسىغا قارىغاندا. ئەڭ يۇقىرى دەرىجىگە بولغان سۈپەت مۇشۇ ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر دەيدۇ. خوش. ئىككىنچى، المناسب الملائم هو الوصف المناسب الذي رتب الشارع حكما على وفقه ولم يثبت بالنص أو الإجماع اعتباره بعينه علة لنفس الحكم الذي رتب على وفقه، ولكن ثبت بالنص أو الإجماع اعتباره بعينه علة لحكم من جنس الحكم الذي رتب على وفقه، أو اعتبار وصف من جنسه علة لهذا الحكم بعينه، أو اعتبار وصف من جنسه علة لحكم من جنس هذا الحكم. فمتى كان الوصف المناسب معتبرا بنوع من هذه الأنواع الثلاثة للاعتبار، كان التعليل به موافقا تصرفات الشارع في تشريعه وتعليله، ولهذا يسمى المناسبة الملائمة، أي الموافقة تصرفات الشارع. وقد اتفق على صحة التعليل به وبناء القياس عليه. ئىككىنچى، مۇناسىپ بولغان ۋەسپ، مۇناسىپ مۇلائىم. بۇ قانداق دېسە، شارىئى تائالا ئۇنىڭ ئۇيغۇنلۇقىغا قارىتا بىر ھۆكۈمنى بەرگەن، ھۆكۈمنى تەرتىپ تاپقۇزغان. شارىئى تائالاچۇ ئۇ ۋەسپ مۇناسىپنىڭكى، ۋەسپ مۇناسىپقا مۇناسىپ مۇلائىمنىڭ ئۆزىگە بىر ھۆكۈمنى بەرگەن دەيدۇ. سابىت بولمىدى ئەمدى بۇ. نەسلەن يا ئىجما بىلەن ئۇ ھۆكۈم، ئۇ ۋەسپ مۇناسىپنى ئاشۇ ۋەسپ مۇناسىپقا مۇۋاپىق ھالدا تەرتىپ بېرىلگەن ھۆكۈمنىڭكى ئۆزىگە ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش سابىت بولمىدى. سابىت بولمىدى، نەسلەن يا ئىجما بىلەن. نېمە سابىت بولمىدى؟ ئاي ۋەسپ مۇناسىپ مۇلائىمنىڭ ئۆزىنى، ئاش ۋەسپ مۇناسىپ مۇلائىمنىڭ ئۆزىنى ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش سابىت بولمىدى. نېمىگە؟ ئاي ۋەسپ مۇناسىپ مۇلايىمغا تەرتىپ بېرىلگەن ھۆكۈمنىڭكى ئۆزىگە ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش سابىت بولمىدى. لېكىن سابىت بولدى نەسلەن يا ئىجما بىلەن. نېمە؟ ولكن ثبت بالنص أو الإجماع اعتباره بعينه علة لحكم من جنس الحكم. لېكىن سابىت بولدى نەسلەن يا ئىجما بىلەن. ئۇ ۋەسپ مۇناسىپ مۇلايىمنىڭ ئۆزىنى ئېتىبارغا ئېلىش. ئاش ۋەسپ مۇناسىپ مۇلايىمنىڭ ئۆز ئەينىنى ھۆكۈمنىڭ ئىللىتى دەپ ئېتىبارغا ئېلىش سابىت بولدى. نەس ياكى ئىجما بىلەن. ھۆكۈمنىڭ بىر جىنسىدىنكى تەرتىپ بېرىلدى. ئېنىڭغا ئاي ۋەسپ مۇناسىپ مۇلايىمغا ئۇيغۇن ھالەتتە تەرتىپ بېرىلگەن ھۆكۈمنىڭ جىنسىدىن دەپ ئېتىبارغا ئېلىش بۇ نەسلەن ياكى ئىجما بىلەن سابىت بولدى. ياكى بىر ۋەسپنى ئېتىبارغا ئېلىش سابىت بولدى. ئۇ ۋەسپنىڭ جىنسىدىن بولغان بىر ۋەسپنىڭ ئۆزىنى، ئاي، ھۆكۈمنىڭ ئۆز ئەينىگە بىر ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش بۇ سابىت بولدى. ياكى بىر ۋەسپنى ئېتىبارغا ئېلىش، ئۇ ۋەسپنىڭ جىنسىدىن، ۋەسپنى ئېتىبارغا ئېلىش سابىت بولدى. ئۇ ۋەسپنىڭ جىنسىدىن بولغان. ئۇنى بىر ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش سابىت بولدى. نېمە دېسە، مۇشۇ ھۆكۈمنىڭ جىنسىدىن بولغان بىر ھۆكۈمگە. قاچانكى ۋەسپ مۇناسىپ مۇشۇ ئۈچ تۈرنىڭ بىرىدىن بولغان بىردە بىر تۈر بىلەن ئېتىبارغا ئېلىنغان بولسا، ئېتىبارغا ئېلىش ئۈچۈن، ئېتىبارنىڭ جەھىتىدىن ئېتىبارغا ئېلىش ئۈچۈن مۇشۇ ئۈچ تۈرنىڭكى، قايسى بىر تۈر بىلەن ئېتىبارغا ئېلىنغان بولسا، ئۇ ۋەسپ مۇناسىپ مۇلائىم بىلەن بولغان تەلىل شارى تائالانىڭ تەسەررۇپاتىغا مۇۋاپىق، مۇلائىم بولغان بولىدۇ. شارى تائالانىڭ تەسەررۇپاتىغا مۇۋاپىق بولغان بولىدۇ. شارى تائالانىڭ تەشرىئ ۋە تەلىلىدە. مۇشۇ جەھەتتىن ئاتىلىدۇ. نېمىنى دېسە، ئۇ ۋەسپ مۇناسىپ مۇلائىمنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇ شارى تائالانىڭ تەسەررۇپاتىغا مۇۋاپىق بولغاچقا، بۇ تەلىل مۇناسىپ، ۋەسپ مۇناسىپ مۇلايىم دەپ ئاتىلىدۇ دەيدۇ. يەنى مۇلايىم دېگەنلىك مۇۋاپىق، شارى تائالانىڭ تەسەررۇپاتىغا ئۇيغۇن دەپ ئاتىلىدۇ. ۋە چوقۇم بىرلىك كېلىندى، ئىتتىپاق كېلىندى. ئۇ ۋەسپ مۇناسىپ مۇلايىم بىلەن ئىللەت، تەلىلنى بايان قىلىش، بۇنىڭ ئىللىتى نېمەسى ماۋۇ دەپ، ئېنىڭ بىلەنچۇ ئىللىتىنى بايان قىلىشنىڭ دۇرۇس ئىكەنلىكىچۇ قانداق قىلىندى؟ ئىتتىپاق كېلىندى. ۋە ئاش ۋەسپ مۇناسىپ مۇلايىمنىڭ ئۆزىگە قىياسنى بىنا قىلىشقا ھەم ئىتتىپاق كېلىندى. شۇ ۋەجىدىن ئۇسۇل ئۆلىمالارنىڭكى قانداق قىلدى؟ جۇمھۇرلار بۇ ئۇسۇل ئۆلىمالار ياكى بۇ تەلىلنىڭكىچۇ ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر بىلەن ۋە ۋەسپ مۇناسىپ مۇلائىم بىلەن تەلىلنىڭكى سىھھىتىگە ئىتتىپاق كەلدى دەيدۇ. ئەمما ۋەسپ مۇناسىپ مۇلغانىڭكى ئۇنىڭغا ئىللەت سۈرگىلى بولمايدۇ. ۋەسپ مۇناسىپ مۇرسەلدىچۇ بۇلار ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئەمما بىرىنچىسى ۋە ئىككىنچىسى ۋەسپ مۇناسىپ مۇئەسسىر ۋە مۇلائىمدا بۇنىڭغا تەلىل ئېنىڭ بىلەن تەلىلنىڭ سىھھىتىگە ئىتتىپاق كەلدى ۋە ئېنىڭ بىلەنچۇ ۋەسپ مۇناسىپ مۇلائىم بىلەن قانداق قىلىندى؟ ئېنىڭغا ۋەسپ مۇناسىپ مۇلائىمغا قىياسنى قۇرۇشنىڭكى، بىنا قىلىشنىڭ دۇرۇس ئىكەنلىكىگە ئىتتىپاق كېلىندى دەيدۇ. خوش، بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.